مئے پت بوتا، ادا ماشان نشتا، جمر درتگاں۔ جی آؤ۔ شتا بلیدہ، صوبے سرا درتکا، شتا بلیدہ۔ آؤ۔ ڈگاری آتکی کتگا، پدا شپا اتکا۔ اشترانی سرا تو دار آرتا، دگہ چی آرتا اشترانی سرا؟ ماہی آرتا، پیش آرتا۔ ماہی شتگے آرتا ہو؟ آؤ۔ ماہی تو تیاب شتگے نا؟ آؤ، شمار بندنا۔ ادا چی یعنی پلونی بازار چی شتگے گوادر، گوادر؟ نہ، شمار بندنا۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان باتے۔ سکتی و سوری شما ہچبر مگنداتے۔ ساہلیں جمر شمئے سرا ساہل و ساچان بات۔ گلیں راج، مرچی ما ہما مردماں را جست کنیں کہ آ 30، 40 سال ساری وتی اشترے سرا تیاب ءَ شتا، ماہیگی آرتا، کولگر یا کہ دگہ ماہیگ بوتگاں، مشکو آرتگی اشترے سرا۔ اے اشترے سرا آئی ءَ کہ آ ٹیما ماہیگ آرتا، آئی ءَ چنچو مشکلات و مصیبت کاٹتا، آ چنچو شپ و چنچو روچا راہا بوتا۔ مرچی مئے گوما شما ہمراہداری بکنے، ما اشی ءَ را جست کناں۔ شما اگاں اولی رندا اے چینل سرا اتکگے، کیچ داستان سرا، اے چینل شمئے وتی چینل ایں۔ ایشی ءَ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ بیا اے روان ءَ اے ناکو ءَ را جست کنن ءَ کہ اے وتی انوگی زندگی ءَ گوں، یعنی 30، 40 سال ساری زندگی ءَ گوں چون بوتا، ایشی ءَ را ما جست کناں، شما مئے گوما ہمراہداری بکنے۔ اشترے واسطہ کاہ چنگا ئے؟ اشتر چون بوتن تئی؟ گوازینتا؟ اشتر چیا گوازینتا؟ اشتر دارگ نبی، پدا ما چکانا سود دا۔ اشتر آ ٹیم چنچو بوتگ ات تئی؟ منی چار تا۔ چار اشتر تا؟ اچھا، اشتر تو گوازینتا، کاہ بوچ نہ بوتا؟ او، چکا۔ پسانی دنبا تو پسو۔ پسان چی چکا تئی؟ پس منی انو شش دانگاں گوازینتا تو۔ پس بھی گوازینتگاں؟ او۔ پس نی واسطہ تو کاہ چنگا ئے گڑا؟ اے کموکاں ایشاں نو بستگاں، نو اے کاہ لوٹاں۔ یعنی پس باز بوتگاں، لہتے تو گوازینتا۔ نو کم پس لوگ دیما داشتا۔ اشترانی دور تر چون گڑا اے اشتر تو یاد نہ بن کہ تو اے اشترانا بہا کتا؟ بلے چون یاد نہ بن؟ اشترانی سرا تو دار آرتا، دگہ چی آرتا اشترانی سرا؟ ماہی آرتا، پیش آرتا۔ ماہی شتگے آرتا ہو؟ آؤ۔ ماہیگ تو تیاب شتگے نا؟ آؤ، شمار بندنا۔ ادا چی یعنی پلونی بازار چی شتگے گوادر، گوادر؟ نہ، شمال بندنا۔ شمال بندن کجا ایں؟ اے تی کپرے جتکا ہما دپاں اے چکلی گا۔ اچھا، اچھا۔ ہاں۔ ہما جپتا ایں، ہاں؟ ہاں۔ گڑا شما چنچو روچ راہا بوتگے؟ ما سہ روچ جتا۔ روگ و آگا؟ اناں، ہاں۔ روگا۔ روگا سہ روچ جتا۔ او۔ پدا آگا سہ روچ۔ او۔ راہ یعنی تو اوشتاتگے، شپا وپتگے؟ شپا وپتگا۔ ورگ گون بوتا؟ او۔ اچھا، ورگ شمارا گون بوتا آ ٹیمبا؟ آ ٹیمبا شما تنا لجر آرتا کولگر؟ آ، کولگر بوتا، ہمے مشکوئیں ماہی بوتا۔ تو، تئی ہمراہ دگہ کے کے بوتا؟ منی ہمراہ ادا برے وقتی ما تہنا شتگوں، برے اسے واجہ غلام گون بوتگوں۔ واجہ غلام، ہاں، صحیح، صحیح۔ واجہ غلام منو بیران بو نا؟ ہاں۔ ہاں، صحیح۔ آ دور وشتر، انوگیں دور وشتریں۔ آ دور وشتر، آ دور سکون نیست۔ آ دور یا گندے۔ آ دور سکیں وشیں دور یا۔ شما ادا لجر آرتا و لجر شما ادا وش مردماں زورتگاں سجینا؟ اکہ سوریں ماہی بوتگ، انو تاجگیں نہ، کس نہ وا۔ کس نہ وا۔ ملوک زیادہ وتی زندہ را اود پیشے مردماں، یعنی لجر گوما و ہمی تئی کہ ملکا یعنی گلہ بنج بوتا، ہمیدا گوازینتا ہمیشانی گوما نا۔ انو تو بچارے، انو ہر چیز دو نمبر ایں۔ انو سرکار دنبا کپتگ۔ آو، انو ہر چیز سرکار چیز دنبا کپتگ، راست۔ انو تو ہمیں وتی بنجار گلہ را بز گوشی سہریں۔ آئی سہر۔ لیس مانے، آئی۔ اسپیت نئیں۔ آئی۔ ہمیں گپا جناں۔ آئی۔ حالانکہ وشتریں، تامیں وشتریں، وشتریں۔ ہچ کیمیکلی مان نئیں۔ نو مئے مردم انوگی کہ ہستاں، انوگی اے چیزا را لائک نہ کناں، پسند نہ کناں۔ اسپیت یعنی ہما ہارت گوشی اسپیترین برو بیارے، ہما ہارت شتریں بازارا چہ برو بیارے۔ یعنی تئی ہمیں ملک تہا پیداک بوتا ساریا، انو یک پیداک بی بی، انو تو بارے بدے۔ مئے دشتے یعنی دانا چہ بزور و برو شنا درش مشینا۔ ایشانا نزوری تو لائک نہ کن، نوارتے۔ گٹا گٹا۔ گٹا وشی گٹاں، سہراں۔ ہمے گپا جن سہراں۔ حالانکہ جان ءِ واسطہ، صحت ءِ واسطہ، زند ءِ واسطہ اے دان، اے ماہیگ ہزار دستا شتر بوتگاں۔ انو کہتے کمینی مرگی۔ پیش ءِ مردم واجہ ترا یاد بی، پیش ءِ مردم یعنی 110 سالا، 120 سالا زندگ بوتگاں نا۔ زندگ بوتگاں۔ انوگیں مردم، انوگیں تو مردم گندگاں نے 60 سالا نگوزگاں نا۔ زیادہ زیادہ 70 سالا گوزن، نگوزن، موشی 70 سالا یا چاہے کہ 70 سالا بروتیں۔ کوہنیں بی آتی راستاں، کوہنیں مردماں۔ بیماری برتا، پدا ای دو نمبریں کہ خوراک، یعنی ما شما وتی صبح، یعنی پاد کاہننے نپادانی سرا، یکوئی ہمی دو نمبر و سے نمبر چیزاں ما شما ورنے، یعنی آ مردمے کہ عمر انچو بوگی، انچو نبی، ہمی ورگ وجہ چی، یعنی عمر اوں کمتر بوانے تئی۔ عمر تی کمتر بوانے، یعنی 60 مردم، 50 مردم کیت انوگیں دورا، مردم روگانے، بیران بوگانے، مرگانے۔ پیشا ما کجا ای ڈالڈا وارتا؟ پیشا ای ڈالڈا نہ وارتا۔ روگنی کنے، آرتی کنے، دانی کنے، مرگی کنے، ایش یعنی تو نہ وارتگاں یا تو نہ وارتگاں، تی خوراک نہ بوتگاں۔ انو مردم گسی مرگ بوتا۔ جی آؤ۔ اور سالے سرا بنتا۔ سالے سرا بنتا، جی آؤ۔ ای وہ بیستمی روچا تیار پیداکیں۔ ای بیستمی روچا پیداکیں، جی آؤ، تی راستا۔ نو ہمیشہ مارا شمارا شر بیمار کتا۔ یا نشہ درد کا دور۔ نشہ دیا، نشہ بھی۔ آ وقتا کجا ای نشہ؟ نشہ نہ بوتگاں، آ زیادہ زیادہ تئی یعنی بیڑی بوتا ٹیما۔ ساری نشہ بیڑی بوتا نا؟ آ، بیڑی بوتا، ہمیں وت بند بیڑی۔ ہاں، گڈ، گڈ۔ کیٹوی سگریٹ بوتا۔ ہاں، شاباش، شاباش۔ یعنی دو نمبر چیز نہ بوتگا، یعنی زیادہ زیادہ ہمیں بیڑی بوتا اور کیٹوی سگریٹ بوتا۔ کیٹوی سگریٹ یعنی اولی سگریٹ بوتا کہ ادا مئے شمے دمگا مارا دست کپتا، ما زورتا یعنی کشتا نا۔ ہاں، نہیں؟ پنڈوکا زیادہ بیڑی کشتا، اچیں۔ واہ۔ ہاں جی، آؤ۔ وت کشتا۔ صحیح، صحیح۔ تو اشتری کہ بہا کتا ہیں، وہ اشتر تقریباً چچو سال انت بہا کتگا؟ ما تقریباً 10 سال بی ما بہا کتا کہ منی بچکانی ما سود دان نا۔ ہاں، یا اشتری تو تقریباً چچو بہا کو؟ من 90 آ داں۔ یا اشتری 90 بہا کو؟ ہاں۔ یعنی؟ آ دگہ 40، 40، 30 آ۔ ہاں۔ انوگیں وہ اشترانی قیمت 3 لکھ کے، 4 لکھ کے۔ انو یہ اشتری 3، 4 لکھ کی قیمت تھی، ہاں؟ تو ہمارا سا شتگ دبئیا؟ ما آؤ دبئیا بوتگ۔ دبئیا مطلب جست کنی نو۔ ہاں۔ دبئیا تو ادا چی لانچا شتگے؟ ما چدا لانچا شتو، یعقوبی لانچا۔ یعقوبی لانچا۔ گنے مردم ہنچی چو بوتگے دے؟ مردم دگہ نیست گنے۔ ہاں۔ آ تئی ششینے گتا پیدار کے۔ ہاں۔ ہما گورے مردم اتاں۔ آؤ۔ ادا ما تہنا شتوں۔ ادا تہنا شتگے، ہاں؟ ہاں۔ چچ روچا راہ بوتگے؟ ما مئے لانچ آ دومی لانچ شو، چون یک روچی شپے درکو ہمودا شو۔ اچھا۔ ہمے کمکے پشکپاں بو۔ جی ہاں۔ گڑا ما شتاں دومی شپا ہمودا شتاں۔ اچھا، اچھا۔ ہاں۔ دومی شپا شتے دبئی جندا ایر اتکے پدا؟ ہاں، جی ٹی۔ شمارا چی چک پیسہ گئے؟ ما پیسہ نہ دا۔ تو پیسہ نہ دا آ ٹائم با؟ نہ، نہ، نہ۔ ما پیسہ نہ دا، چہ منی وتی مردم اتاں۔ ہاں، تی وتی مردم اتاں۔ تو ڈائریکٹ شتے ہمیں کار کو اودا ویزا و پاسپورٹ سرا گون نہ بوتا آ ٹائم نا؟ نہ، نہ، آ ٹائم با کچھ نہ بوتا۔ پدا چچو سالا بعد تی ویزا لگے؟ منی تقریباً سال یا بعد ہستے یار بابا ویزا چا۔ پاسپورٹ تو ہمودا بنائینت؟ او، پاسپورٹ چمدا گونا۔ پاسپورٹ ترا گونا؟ ہاں، پاسپورٹ گون بوتا۔ یعنی تو ادا تی پسانی واسطہ کار چنگا ہو۔ ہاں۔ ٹیم پاس کنے پدا راوے۔ لوگا راوے۔ ساریگیں زند وشتر بوتا، نوگی نسبت چے نا؟ آہو، آ ٹیم بادشاہی بوتا۔ بادشاہ بوتا۔ ہمے گداں ما جتگاں، جمرا ہورا پہ رما، چنے پہ رگاں گورتا مردم را ترس نہ بوتا۔ ہاں، شاباش، شاباش۔ تو کوہیا شتگے، وپتگے، ہما ملائکتے ترس بوتا با۔ ہاں، صحیح، صحیح، آؤ۔ ساریگیں دور دور اتاں۔ ہاں، دور اتاں۔ ہاں۔ ایمان ہستا نا؟ ساری ایمان ہستا۔ مردم ٹینٹ بوتگاں، بہادر بوتگاں آ ٹائم با۔ ہمیں تو اگاں ہوش کن، ہوشی کوشک بڈا کتا، کجا چی کجا برتا۔ آؤ۔ انوگی مردم و، یعنی تو بگو گلاس آپ بدے، گوشی من تمبول نہ کن۔ من دم برتا۔ من دم برتا، ہچگی نہ بی۔ تو گوشگا پورا ایشیا زمبل کشتا۔ زمبل کشتا۔ ہاں، بالکل تی گپ، صحیح گپ۔ مئے پت بوتہ، ادا ماچانا نشتہ، جمر درتکگاں۔ جی آؤ۔ شتا بلیدہ، صحب سرا درتکا، شتا بلیدہ۔ آؤ۔ ڈگاری آتکی کتگا، پدا شپا اتکا۔ اچھا۔ بلیدہ۔ تئی پت یعنی کجا شتا تو گو پدا؟ بلیدہ۔ بلیدہ شتا، ڈگاری آپ داتگاں۔ آتکی کتا، اورا جمرا گورتا۔ آؤ، آؤ۔ آتکی کتا، چودا پدا اتکا۔ ہاں۔ شپ پدا ہم داتکا، نو کجا؟ پہ بادانی آ؟ آؤ، بادانی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بس صحیح، صحیح۔ شاری واجہ گڑا پدا ملاقات بی، اللہ باہوٹے۔